बेटा अजान हो रही है, आप अजान का जवाब दो, ये बुक बंद कर दो, ये अजान का जवाब दें। अजान को गौर से सुनो और उसका जवाब दो। अल्लाह अकबर के पीछे अल्लाह अकबर बोलो, अभी अल्लाह अकबर बोलो। أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. بولو. أشهد أن لا إله إلا الله. أبي أشهد أن لا إله إلا الله. بولو. नहीं ये देखो कितनी अच्छी बुक है। ये बुक की तरफ देखो, ये किताब कितनी अच्छी है, देखो कितनी प्यारी प्यारी कहानियां लिखी है, मेरा दोस्त पढ़ेगा। अजान तो रोज होती है। उसको बोलो तुम सुन लो अजान, मुझे कहानियां सुननी है, देखनी है। أشهد أن محمد رسول الله. حسن میں نے تم سے کہا نا بک بعد میں پڑھ لینا، اب یہ اذان کا جواب دو۔ صلی اللہ علیہ وآلہ وسلم، کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جب اشہد ان محمد رسول اللہ جب آتا ہے نا اذان میں، تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم پر درود بھیجنا ہوتا ہے، ٹھیک ہے؟ حی علی الصلاۃ۔ حسن اب بول، لا حول ولا قوت۔ حسن میرے دوست، حی علی الصلاۃ کا جواب نہیں دینا، ٹھیک ہے میرے دوست؟ حسن میرا دوست، میرا یار، حی علی الصلاۃ کا جواب نہیں دینا، اچھا حی علی الصلاۃ کا جواب دو۔ لا حول ولا قوت۔ شاباش، حی علی الصلاۃ۔ اب حی علی الصلاۃ کا جواب دو۔ لا حول ولا قوۃ۔ اللہ اکبر اللہ اکبر۔ اب اللہ اکبر اللہ اکبر کا جواب دو۔ اللہ اکبر بولو، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ لا الہ الا اللہ۔ لا اله الا الله کا جواب دو۔ لا اله الا الله، لا اله الا الله، لا اله الا الله محمد رسول الله، پڑا پڑو لا اله محمد رسول الله۔ السلام علیکم گائز، آج کا ٹاپک یہ تھا کہ جب بھی اذان ہوتی ہے تو اپنے بچوں کو سکھائیں کہ وہ خاموشی سنیں اور اذان کے پیچھے پیچھے اس کا جواب بھی دیں، اس سے کار میں برکت پیدا ہوتی ہے اور بچوں میں ایمان اور زیادہ بڑھتا ہے۔ امید ہے آپ میری بات پر عمل کریں گے۔